بسم الله الرحمن الرحيم. باب فضائل الصلاة. الفصل الأول. عن عمارة ابن رويبة قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: لن يلج النار أحد صلى قبل طلوع الشمس وقبل غروبها، يعني الفجر والعصر۔ اے باب شروع ءِ نماز ءِ فضائلانی متعلق ءَ۔ حضرت عمارہ ابن رویبہ فرمائنیت کہ من چہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ چہ اشکت کہ واجہ فرمائنت، ہر کجام مردم ءَ روچے دراہگے اور روچے بکگے ساریے، روچے دراہگا چی پیسر نماز اور روچے بکگا چی پیسر نماز ونتا، یعنی فجر و عصر نماز ونتا، آ ہرگز دوزہ توکا داخل کنگ نبی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر کجا مردما چہ روچے دراگا چی ساری نماز اور روچے بکگ و برکت بوگا چی پیسر نماز ونتا، آ ہرگز جہنم داخل کنگ نبی۔ یعنی مختلفیں نمازانی فضیلت بیان بوگا، اشی مطلب اے نہ کہ ظہر نماز، مغرب نماز، عشاء نماز فضیلت نے، آنی الگ فضیلت تھا، لیکن خاص کر فجر نماز، عصر نماز، ای دوئیں نماز چونکہ انسان آرا باز تکلیف دیا، یعنی کہ مردم پاداہاگ، مردم وتی ٹیم کشگ، فجر بست بوگ، یعنی مردم آرا محنت و مشقت کنگی اشانی واسطہ۔ نو آ مردم کہ آئی ایمان مضبوط ایں، آ فجر نماز واسطہ مشقت کا، عصر نماز خاطر مشقت کا، چاہے ٹیم بائی بازار ٹیم بی یا شتا کائر نگا باغی سرا کجا، یعنی نو ہمے ٹیم بی کہ نو ہرکا وتی کارا مشغول انت۔ نو اے ٹیم با نماز سک گران کپی مردم آرا۔ آئی واسطہ گران نہ کہ آ نماز عادی ایں، ہمائی واسطہ کہ آئی توکا ایمان کمزوری ایں۔ پمیشا واجہ فرمائیں، فجر نماز، عصر نماز، ایشاں بوان، ایشاں چی معلوم بو کہ دوئیں نماز گران آ، کم مشقت والا نماز آ۔ اللہ پاک قرآن توکا بھی فرمائیں تا، "واستعینوا بالصبر والصلاة وانها لکبیرة الا علی الخاشعین۔" کہ اللہ کرا مدد طلب بکنے چہ نماز ذریعہ چی اور صبر ذریعہ چی۔ اور بے شک یہ گرانی کاری، آسانی کاری نہیں یہ نماز کنگ، مگر ہمائی واسطہ آسانی کہ آرا اللہ کرا ترسیت۔ نماز آسان نہیں، جیسے کہ میں ذگریاں نماز سرے سے وتی مذہب و دینا چی کشتا۔ ایشانی کرا نماز انچوشنگ نہیں، وتی براتی پتی مردمی ار بگندہ نماز آ۔ جن مردارا، مرد جنارا، یا کسی وتی چکارا، یکے ار گندہ نماز آ بگندی، گڑا بزاں آ لوگے توکا آس روک بیت۔ انچو ایشانا نماز گما کٹکائیں، انچو نماز سر گوشی بی دین، بی دین بو، برگشتہ بو، اینو تباہ بو، برباد بو، ایشانا نو نور پاک نزوری، اینو مطلب اشے کہ نہ جنتی نہ دوزہی، ای برباد ہے، یعنی مرتد آئی کرا۔ ای بزاں نو مرتد بو، ایشی وتی دین یلہ دا۔ نماز ایشانا سک توری اور ایشان باقاعدہ ایشانی کتاب توکا لکھوک اے گپ کہ نمازیانی سرا عید روچا حج فرض بو اور ذگریانی سرا ذکر فرض بو۔ پدا ایشان ذکر قسم بنائیں تا، ذکر خفی، ذکر جلی۔ پدا ایشانی مختلفیں ذکراں، شش تسبیح و 10 تسبیح و چار تسبیح و حتیٰ کہ سے تسبیح و وڑ وڑیں ایشانی ذکر بنائینتگاں تو وتی دلا وش کنگاں کہ ما اللہ راضی کنگا۔ حالانکہ ای گپا یا گونڈی چوکی بھی زان آرا کہ دین مزاج معلوم ہے، دین ابجد آرا معلوم ہے، ازان کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم آخری نبی ہیں اور قرآن آخری کتاب ہے۔ نو ای گپ و دوچ نہ دا ہچ وڑا سمجھتے نا کہ نور پاک اتکا قرآن تاویل کا، قرآن نازل بیتا محمد عربی سرا تاویل کنت یار یک پنجابی، سمجھتے نا، ہما جو مطلب شے کہ آئی زبان نہیں۔ اور پدا آئی عربی چہ کجا عرشا نادینتگ و دنیا را داتگ کہ برو سیر جہان، برو سیر جہان یا برو۔ اتکا سیر جہانی و پدا زمین توکا چی پترتگ و پدا شتا عرشا۔ سمجھتے نا؟ ہمیشی پدا نماز آنا ختم کت۔ اور یہ دلا گلان کہ واقعی قیامت تا نور پاک میں دستا گی۔ صرف یک شرطی اس، ملائی ار دہ یک بدے، قیامت تا ملائی ترا نور پاک دوالا کنت۔ جیسے کہ مارا شمارے دا بولان سوار کن با ٹرمینل آ کوچا سوار کن، ہمیں وڑا ملائی بزن بولان ہے۔ ایشی تو مطلب ای ترا با پدا نور پاک دست سرو کن، نو نور پاک ترا سیدھا پدا جنت با۔ یعنی عجیب انکار، سمجھتے نا؟ محمد عربی صلی اللہ علیہ وسلم یعنی آورتگی سجی زندگی، سجی محنت، واجہ سجی ہر چیز یعنی ایشاں ختم کتا۔ اور واجہ را یعنی کہ وقتی کہ معراج ابو سر کو، ای بلائے معراج نامہ توکا، سفرنامہ مہدی توکا تو بوان تو حیران بے، مختلف کتاباں توکا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم میں گوشو پیغمبر عرشا شو چیا، گوشی یک روچی وتی صحابانی دیما میں گپی جت کہ ما آخری نبی ہوں، قیامت تے شفاعت کنو منو۔ تو ہمیں گپ اللہ را پسند نہ بوت۔ اللہ پاک باقاعدہ جبریل را دا نبی را لوٹائیں عرشا۔ ہمودا عرشا پدا گڑا نور پاک گوش کہ ما محمد ہوں، تو احمد ہے۔ ای درو منی اختیارات کہ تو دنیا توکا اودو سنگتانی دیما گوشتا زمین سرا کہ منارا یہ اختیار است۔ نو گڑا گوشی شرے منا وتی نام استعمال کنگ اجازت بدے جب تک کہ ما زندگ و حیات ہوں۔ گڑا نور پاک نور محمد بخشت وتی نام کہ منی نام استعمال کا پرواہ نہیں، لیکن من پدا کائیں۔ او باقاعدہ یک دروگیں حدیثی بھی جوڑ کتا کہ حضرت ابوبکر جست کو، یا رسول اللہ، مسئلتی، منا یک جستی است۔ منی مسئلہ ایشی کہ متى كان الخروج المهدي، کدی مہدی کیت؟ محمد صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ 977 کیت۔ یعنی نبی کریم صلی اللہ علیہ وسلم قرآن پڑھ رہے کہ علم الغیب نہ زان۔ حدیثہ واجہ فرمائے لگا کہ میں علم الغیب نہ زانی، یہ چون غیبی گپی کہ واجہ زانت کہ مہدی کدی کیت۔ اگر مہدی آگ چو تاریخ فکس ہے، گڑا ضرورت چیا انچو مخلوق انتظار ہے مہدی ہے؟ گڑا ضرورت چیا کہ ہر کم منتظر ہے؟ انو زی ہمیں جمعہ کے گوستگت۔ ای جمعہ توکا یک مردی لٹی گونی حرم توکا امام خطبہ دیگا ہیں شیخ بلیلہ۔ ای چمیدا انذار بستہ اشیا کہ مری شیخ بلیلہ نیمگا۔ یعنی ایشی مقصد ایشی کہ مری پتری اودا وتی اعلان کئی۔ ایشرا پولیس ہم ایشی گتا برتا اودا جست کتا تو چیا آخر چی لوٹتا؟ من لوٹتا کہ من وتی مہدیت اعلان کئی۔ من مہدی ہوں۔ ما ہما مہدی ہوں کہ محمد صلی اللہ علیہ وسلم آئی آگے بارہ گشتا مہدی من ہوں۔ عجیب ہے، یعنی مخلوقات را یک بیماری لگتا، اللہ بدن چونی بیماری ہے۔ حالانکہ آ جو حقیقت مہدی بھی آ وت نگوشی من مہدی ہوں۔ مردم آرا پجا کارا، علماء کرام، بلائیں بلائیں جو اللہ ای بزرگیں بنداں، اودا آ وت پجا کارا۔ سمجھتے نا؟ آئی نشانی ہم پورا پجا کارا، آئی پوری ترتیبہ پجا کارا۔ آ وت نگوشی کہ من مہدی ہوں۔ لیکن وقتی کہ تصدیق بھی واقعی مہدی ہے، نو بس خلاص، نو آئی تصدیق مکمل بھی۔ آ بھی اہل سنت والجماعت، یعنی ہما نیکی علماء کرام، ہما اللہ دوستی محبوبیں، یعنی کہ ہما مشائخ، ہما و پجائی کار۔ اینے کہ آ کہ مہدیت دعویٰ کا کدی بھی مہدی بوت نہ کا۔ یاد بدار، آ کہ مہدیت دعویٰ کا ہچبر قیامت تک مہدی بوت نہ کا۔ شیعہ ہمیں سسٹم کو وتی 12 امام بنائے، آخری امام آرا پدا اشاں یہ بری غیبت صغریٰ دا، پدا غیبت کبریٰ دا۔ انشاءاللہ یہ بحث ہے، کچھ مشمے دیوا کہیں تک شمار سمجھا بیت۔ یہ سجا چما یعنی کہ فارمولا چی دراگا۔ یہ ہما شیعانی فارمولا چی بعد ہر یک یہ بس شوق بو کہ من مہدی اعلان بکی۔ ہمیں وڑا سید جونپوری بھی مہدیت اعلان کو۔ حالانکہ ایشی نام محمد نہیں، نہ کہ ایشی ماتے نام آمنہ نہیں۔ ماتے نام آغا ملک ہیں۔ واللہ خدائے قسم ایشی ماتے نام آغا ملک ہیں، پتے نامی بھی دگری۔ لیکن چی وتارا مہدیت شوق خاطرہ وتی نام بھی محمد کو، ماتے نام بھی آمنہ کو، اور یعنی کہ وتی پتے نام بھی عبداللہ کو، حالانکہ پتے نامی بھی بالکل دگری۔ عجیب یعنی مخلوق شوق۔ لیکن یاد بدار وقتی کہ اصلی مہدی کیتی، آ جو مہدی بیتی حقیقت مہدی، آئی مستریں نشانی ہمیشیں کہ آئی دورے توکا پدا دجال کیتی، حضرت عیسیٰ علیہ السلام کیتی، اور آ دورے توکا پدا جہاد بیتی، کجا ای چیز؟ یعنی تو اگر لوٹے واقعی ما حقیقی مہدی بزانی، گڑا آ ٹائما کہ مہدی کیتے اور مہدی چی بعد اگر دجال و حضرت عیسیٰ علیہ السلام نیتکا، گڑا بزاں آ مہدی نہیں۔ مثال مئی گپا گوشی، ہمیں مہدی کہ ما انتظار آ، اگر میں علماء کرام درو تصدیق بکنہ کہ واقعی مہدی ہے، مثال دیگا ہوں۔ لیکن اگر آ مہدی دورہ دجال میں عیسیٰ علیہ السلام نزول مکا دمشق مینار سرا، گڑا بزاں مہدی نہ بوتا۔ اشکا یعنی کہ خامخا درستی علماء غلطی مردم یار مہدی سمجھے۔ چیا کہ مہدیت نشانی ہمیشی، مہدیت حقیقی پہچان ہمیشی کہ آ اور عیسیٰ علیہ السلام یک جاگہ کار کننت۔ پدا وفات کا مہدی اور عیسیٰ علیہ السلام پدا دیر تک زندگ بی، ہمیدا سور و سانگ کا، ہمیدا چکی بی، اور رندا پدا حضرت عیسیٰ علیہ السلام وفات بی۔ لیکن مستری نشانی من گوشگوں کہ ہمیشہ گوجنتنگ مہدی، مہدی نیتکا، لیکن کئیوں لاکھوں مردم، لاکھوں چی بلکہ کروڑوں مردم تنگ تک ہمیں مہدیت چکرا وتی ایمان یل داتا۔ مہدیت چکرا بچار ذگریانا کجا چہ کجا سر کو۔ ذگریانا سمجھو آپی سنگر اسے، یقین بکن۔ ورنہ حقیقت تا سید جونپوری مہدویت دعویٰ کتگت۔ سید محمد جونپوری پنچ وقت نماز، رمضان روچاک مکمل آئی چیز ہم یقیناً۔ سید جونپوریا بیت اللہ توکا وتی مہدیت دعویٰ کتگت۔ ہمودا یعنی کہ مکمل وتی مہدویت دعویٰ کتگت۔ آ بالکل حاجی، آئی حج بیت اللہ کتا، آئی سب کچھ شر، بس ہمیدا چی کہ آئی گوما مہدی آخر زمانو۔ کسے کہ منا ممنی مطلب اشی کہ آ چہ ایمان درین اور بعضی انچیں مطلب اشی کہ گپی جت کہ آ بھی چہ حقیقت چی ڈن بوت۔ کسی مرچی اگر سید جونپوری منوکیں آ بھی کامیاب نہ۔ لیکن پدا بھی کم از کم ذگریت چی شتریں، ذگریت چی لگ گنا شتریں۔ چیا کہ ذگریت تارا ہچ نیست۔ و سراوت کوہ مرادی پہ وتا جوڑ کتا۔ کوہ مراد سبرا چو بلائیں چو کشکی کشتا۔ یعنی انچو پورا نالی بنائیں تا ترا چل نظر کیتے، یعنی کہ کوہ سنٹا، یعنی ای طواف جاگہ۔ یعنی ہما مرکزا طواف کا، سمجھتے نا؟ پدا ہما کوہ مراد مہرا سجدہ کا، وتی مقام محمود بنائیں تا۔ حالانکہ مقام محمود آرا گو تربت چی تعلق، مقام محمود آرا گو کوہ امام چی تعلق، گو کوہ مراد چی تعلق۔ لیکن اللہ شان باتو، اللہ بھی اشان انچو کتا، یقین بکن چمیدا چی شپاد و باں، سمجھتے نا، اشانی پادان سنگ لگا، بلکہ اون اون ریچ باں۔ چمیدا چی شپاد رواں، ای کوہ کہ عجیبیں سنگلاکیں کوہی، مطلب پادان لگی۔ انسان بغیر چمپلا واللہ کہ آ کہ سمجھداری مردمی یک منٹی بھی سفر کت نہ کن۔ بغیر چمپلا برے تو یک روچی کمو کی بچکر، لیکن ای نہ، ای چمپل پادا نہ کر رو تاکہ ہمودا وتارا سرو کن اور اودا طواف کن، بر چی چی کن، سمجھتے نا؟ طواف کن تو اودا بوسہ دن تو اودا سجدہ کن تو مہرا سجدہ جن تو ای درو یعنی عجیبی شکار اور اودا توار جنگا ہے نور پاک و نور محمد، نور پاک، بس شکار ہمیشی۔ حالانکہ اللہ چی سوا کسی توار جنگ، ای درو شرک آں، اور باقاعدہ اشی کتاب توکا لکھتا کہ نور پاک اللہ کرا عرشا نشتا اور اللہ وتی نورا چی جوڑ کتا، آدما چی ساریا جوڑ بوتا اور ساریا چی لکھتا کہ تو آخری دورا پدا تو روے، شروع چی نبوت ملتا اور آخری بھی تو لاسٹا یعنی کہ دنیا توکا روے، یعنی اولین و آخرین دومی لفظاں توکا بسمجھ کہ العیاذ باللہ نور پاک نبی۔ اور قرآن تاویلی کتا، تاویل قرآن کنوک، یعنی قرآن آ ہما وڑ لوٹی وتی منشا مطابقا بنائینیت، سمجھتے نا؟ تو کیرا رد دیے، سمجھتے نا؟ تو کیرا دھوکہ دیے، وتی جندار تو دھوکہ دیے گا، وتی آئندہ نسلار تو دھوکہ دیے گا، وتی پورے جنریشن آرا تو دھوکہ دیے گا، وتی پورے ہفت نسل، وتی ہفت نسل چی قیامت تک بر چچو نسل کے درسا تو دھوکہ دیے گا۔ سمجھتے نا؟ تو فائدہ چی؟ قیامت تی چی انجام بی، قیامت تی چی تی حال بی، تو کدی نہ سوچتا بی۔ لہذا ترا دعوت من دئیں کہ خدا را بیا نماز نیمگا، بیا اسلام نیمگا، کہ کامیابی ہمیں دائیں۔ اسلام ہما واحد مرکز ایں کہ ادا ترا کامیابی رسی، ورنہ دگہ جاگہ ترا کامیابی نہ رسی۔ انو ما ہرچ آیتی وانا وتی سر فٹ کنا۔ ما اگا گوشاں، "ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منہ"، وتی سر فٹ کنا۔ چے کہ مادیت تاویل کتا۔ ما اگر گوشاں، "ان الدین عند الاسلام"، وتی سر فٹ کنا۔ چا مادیت تاویل کتا۔ "وما ما کان محمد ابا احد"، وتی سر فٹ کنا، مادیت تاویل کتا، نو چون کنے؟ یعنی سجیں راہ بستگاں، سجیں راہ، ہچ پچیں راہ نہیں۔ سمجھتے نا؟ لیکن یاد بدار، عند اللہ، وقتی کہ تو اللہ کرا سر بے، اودا گڑا راہ درو کلیئر ءِ۔ دنیا تو زیادہ زیادہ دھوکہ دیے، کہ روتر دھوکہ دیے، لیکن قیامت تا تو ہچ کت نہ کنے۔ اودا مردم گڑا وتی حالت تا پدا زانت۔ سمجھتے نا؟ اور تو ہم شر وتی دلا زانے کہ تو برحق نہ ئے۔ لیکن چونکہ نو ہما عزت مسئلہ ءِ تو، نو ہما معیشت مسئلہ ءِ تو، نو ہما مفادانی مسئلہ انت تو، بارے چی چی مسائل انت۔ لیکن انسان ہما کہ وتی وتی نسل سرا بزگ بکنت۔ اللہ پاک فرمائنی، "قوا انفسکم واہلیکم نارا۔" وعن ابی ہریرہ رضی اللہ عنہ قال، قال رسول الله صلى الله عليه وسلم، يتعاقبون فيكم ملائكة بالليل وملائكة بالنهار ويجتمعون في صلاة الفجر وصلاة العصر، ثم يعرج الذين باتوا فيكم فيسألهم ربهم وهو أعلم بهم، كيف تركتم عبادي؟ فيقولون تركناهم وهم يصلون وأتيناهم وهم يصلون۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمانی، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، شمے کرا آسمان فرشتہ شپا بھی کاہاں، روچا بھی کاہاں، شانی ٹیم ڈیوٹی بدل بنت کہ شمے اعمالاں لکھنت اور شمارا ہما لکھتگیں شمے نیکیاں بارگاہ الوہیت توکا، یعنی اللہ کرا سر کننت۔ فجر و عصر نماز ای درو جمع بنت۔ فجر و عصر نماز ای جمع بنت۔ یعنی ہما فرشتہ کہ فجر نماز وقتی کہ تو کائے، ای ہمیں عصر فرشتہ کہ اتکگاں، ای ہمیشہ پوری شپ موجود ہاں۔ فجر کے وقتی کہ مردم کایاں، نو آ روچ والا فرشتہ کایاں، ای یکی دومی گوں ملاقات کراں۔ آ چاراں ای اتکاں، ای رواں۔ پدا آ ڈیوٹی دیاں، پدا عصر کایاں، ہمیں وڑا۔ روزانہ ہر مسجد ہمیں وڑ معاملہ ہے۔ اللہ کرا فرشتانی کمی نہیں۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، وقتی کہ آسمان رو فجر والا فرشتہ تو اللہ تعالی حالانکہ زانت، بلے پدا بھی جست کن، بلے حال کا بندانی عالم بدے، منی عبادانی عالم منا بدے، منی بندانا تو کجام حالت یلہ دات کے؟ عرض کنا پروردگار، ما تی بندارا نماز وانگا یلہ دا۔ ای ٹیما کہ ما اتکاں، ما اوداتا ای پلان، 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 پلان ای فجر نماز اتکگتا۔ او ما پدا اتکگاں، اودا آ دومیا آنا ڈیوٹی گونے، ما ڈیوٹی ہمانی حوالہ کتا۔ تو ہمیں پیما پدا عصر آ، پدا ہمیں وڑ بی۔ تو عصر اس فرشتہ گوشاں کہ ربا فلان فلان مردم، یعنی سجیں پدا حالا دا، فجر والا پدا ظہر بھی حالا دا، پدا سجیں حالا دا، پدا آ، پدا مغرب و عشاء حالا دا۔ تو اللہ پاک باوجود کہ زانت، پرچہ چو جست کا، تاکہ فرشتانی دیما ہما ثبوت و گواہ موجود بہ بی کہ اللہ چچو محبوب داری ہما مردمانا جو وتی نماز پابند۔ سمجھتے نا؟ نو تو چیز زگری دلا کالا کہ ما اگر چوگانا فرشتہ رواں، اللہ روشا، اللہ تی بندہ چوگانا، بندان مدیسا ناچا بوتگا، دو چاپیا بوتگا۔ چون یعنی کہ ترا عقل مان نیست۔ ما لکم کیف تحکمون، ترا چون ہے؟ پرچہ آخر تو ترا چو گمراہ کتا، وجہ چی؟ سمجھتے نا؟ انسان چیئے واسطہ وتی آخرت تباہ بکن۔ دگہ گناہ زانا کم، انسان روچ بر چچو گناہ توکا مبتلا ہیں، ہزار گناہ، غیبتیں، بد نظری، گانا گوشا کپاں، غلط خیال کایا۔ سمجھتے نا؟ حرام دور، حرامی لاپارو، دگہ بارے چی، چچو گناہ استن۔ نو انچو گناہ چی باوجود دگہ شرکی بھی وتی چکا داتگو، دگہ کفری بھی وتی چکا داتگو۔ اللہ پاک ور رحم بکت۔ واللہ کہ دل سچی پہ زگری برادرانی واسطہ، زگری برادریانی واسطہ۔ واللہ منی دل سچی۔ من ایشانی اصلاح خاطرہ، یعنی خدا نخواستہ من تنقید کنگا ایشانا۔ من گوں تنقید ہچ فائدہ نیست۔ من ایشانی اصلاح واسطے گپا جنگا ہوں کہ یاد بدار کہ تو دھوکہ توکا کپتگے۔ ذکر ما نہ کناں، ما ترا چی گیش ما ذکر کناں۔ ترا چی گیش الحمدللہ مئے کرا ورد استا، مئے کرا تسبیحات استا، مئے کرا وظائف استا، مئے کرا مطلب اشیں کہ ترتیب استا، ما ہر وقت الحمدللہ ذکر توکا یاں۔ زن ترا کے گوشتا کہ ذکر الگ یک مطلب اشیں اللہ نیمگا چہ فرض کتگیں عملی؟ ترا کے گوشتے؟ ہاں، ما ہستی کہ تئی قلمی نسخانی توکا لکھتا کہ نمازی سر حج فرض بو، مئے ذکری سر ذکر فرض بو، عجیبیں گپے۔ و سر وت ذکر فرض بو، سمجھتے نا؟ ذکر فرض بو کہ واسطہ ضروری ہے کہ اللہ پاک باقاعدہ یک نبی چہ انسان را بدنت، آئی پت و مات و قوم و خاندان و قبیلہ درو معلوم بہ بیت۔ سمجھتے نا؟ اور گوستگیں کتاب توکا تصدیق بہ بی، یعنی قرآن تصدیق بکتیں کہ او مسلماناں، محمد عربی ءَ چہ بعد یک دگہ نبی مرا دیگا اوں کہ آئی نام محمد اٹکی ایں، چہ اٹکا چہ کیتیں تربتا۔ شما درسیں مسلمان پدا ہما دور نبی گپے سرا بروئے چوگان بکنیت، بروئے ذکر بکنیت، بروئے کوہ مراد و کوہ امام چکرم بجنیت۔ تو منا پیش دار، ای وڑیں گپ است، ای وڑیں گپ قرآن توکا موجود ہے۔ تو انچو قرآن تاویل کتا، قرآن آیتانی تو مذاق اڑائنتا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، "من قال بالقرآن برأیه فلیتبوأ مقعده من النار"، کسی قرآن وتی طرف چی گپ مان بکا، وتی طرف چی رائے بدا، وتی طرف چی تاویل بکا، وتی طرف چی ما یہ مطلب چی کہ معنوی تحریف بکا، آ وتی ٹھکانہ جہنم بکن۔ اینچو تو قرآن تاویل کو، بلے تو یک روچی پیش نداشت مارا کہ کجا مانت کوہ مراد، کجا مانت کوہ امام، مارا تو پیش نداشت کہ کجا مانت، مطلب اشیں کہ تئی سجیں متبرکیں جاگہ تو مارا پیش داشت نکو۔ چیا پیش داشت نکو؟ قرآن توکا کہ مان نی۔ قرآن توکا اشی ہچ وجود نیست۔ یا اللہ، تی لاکھ لاکھ شکریں کہ تو مکہ نام کت، ورنہ اگر تو مکہ نام اللہ مان مکتے تو اشاں ہمیں جاگہ را بھی کوہ مرادی کتگت۔ اللہ پاک فرمائن، "للذی ببکۃ مبارکا وہدی"۔ شکریں کہ ہمیں ببکۃ اللہ پاک مان کت، اللہ را معلوم کہ وڑے دیما نسل پیدا کیں، ای وڑے دیما ظالم پیدا کیں، ای وڑے دیما یعنی کہ ای وڑیں قاہریں مردم پیدا کیں، جاہلیں مردم پیدا کیں، جو منی قرآن ءَ تاویل کنن۔ سمجھتے نا؟ تو اللہ پاک ءَ پورا راہ بند کت۔ لیکن چی کنے، نو یک مردمی آر کہ گمراہ ایں تو لوٹی من گمراہ بی بی، لوٹی ما ہمے وڑا شر اوں، ہر مرادے کہ بندئی لوٹی، شاہ و سلطان قادری بخشیت۔ اللہ ور رحم بکنات برال۔ ذگری مرگا چی با زان کہ آئی زندگی چون ایں۔ ذگری مرگا چی با زان کہ آئی گوں اچھی معاملہ بی۔ ذگری مرگا چی با زان کہ محشر میدان ادا النگا کو دکرما لگی یا کہ ادا حرمین شریفین و مطلب اشے کہ ہمانگو لگی۔ مرگا چی بعد آ زان کہ واقعی نور پاک کجی بارے کہ بے مرچی منی مدد تا بکا۔ بارے کجام ملا یا آئی درد دوا بی۔ مرگا چی بعد معلوم بی۔ وعن أبي موسى قال، قال رسول الله صلى الله عليه وسلم، من صلى البردين دخل الجنة۔ حضرت ابو موسیٰ راوی فرمانی، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر کجام مردم سردی ٹیم دوئیں نماز ونتا، آ جنت داخل کنگ بیت۔ سردی ٹیم دوئیں نماز چی مراد دا فجر و عشاء۔ ای دوئیں نماز ہر کسا ونتا جنت داخل کنگ بیت۔ او پدا وشی سرا نمازانا نام داتا، مطلب وتی ذکرارا۔ ہمیں وڑا جیسے کہ ما شما فجر و زور کنا، اشی بھی ہمیں وڑا گوربام و نیم روچ و مطلب اشی کہ روزرد و سرشپ و نیانگام و ہمیں پیما یعنی وتی نماز، اشی شمے نماز میں ذکر۔ ما زانا چی وانا، ما زانا منتر جنتر وانا، ما بھی ہمیں قرآن وانا۔ بچار بارے قرآن ما نوانگا، اڑے تو قرآن وانگا، بلے ترا ای وڑا حکم کے داتا؟ ترا کے گوشتا کہ ای وڑا ذکر کنا اور ای وڑا فرض ذکر کے تری گپ جتا؟ قرآن آورتا و آ شخصیت آئی ای وڑی گپ نہ جتا، لیکن گپ ہمیشی نا، ایشی وتی کتاب اتکا واضح کتا کہ ہر شاہ نور پاک آ گوش کہ تو احمد محمد منو نو چوری کنی۔ نو ابر چالوتا گوشتا گڑا۔ ابر چالوتا گوشتا می واجہ۔ اشارہ تو ہر وڑ سرپد کا۔ گوشی تو چی زانے؟ تئی نبی و قبر استی، مے نبی را قبر نی، مے نبی نوری۔ مے نبی نوری، مے نبی را پرشتان دیستا، 70,000 سال پرشتہ بیہوش بوتگا، مے نبی نوری۔ نوری بوتا سیر جہانی اتکا گو پدا چمدا چی شتا، پدا اللہ کشا نشتا، استغفر اللہ۔ واللہ العظیم اے درا شرک۔ چدو مستریں شرک مبات کہ یکے بوشی کہ اللہ وتی پیشانی ءَ چی، وتی جندے نورا چی، وتی جندے یعنی کہ حصہ چی، نور پاک، نور محمد ءَ را بنائینتا۔ اے بلائیں شرکے، واللہ بلائیں شرکے۔ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اللہ ہر گناہ معاف کن، بلے اللہ شرکا معاف نہ کنت، اے بلائیں شرکے۔ اللہ بھی شر ذلیل کتگاں کراچی ءَ چی۔ اللہ پاک فرمائی شما پیدل بیائیت، تاکہ بلی شر ذلیل ببا۔ ادا کہ کایاں پدا چمپلاں کشے بروے نو، تاکہ بادشاہیں کوہ مراد ءَ سر ببے، اودا بچکرے، بچکرے بکنے اودا وتی سجدہ ءَ، یعنی اللہ پاک واللہ خدا قسم ہے کہ اشانا بھی سکون نہ داں اللہ پاک۔ ناممکن ہے کہ زندگی تو سکون بباں، ہچبر سکون بوت نہ کنے۔ اشانی سرا قرآن توکائیں، اولئک علیہم لعنت اللہ والملائکہ والناس اجمعین۔ ہمیشہ لعنت۔ اللہ معاف بکنا کہ یک انسانی سرا اے وڑیں آیت نازل بی۔ اللہ پاک انسان ءَ را نجات بدیا چی وڑیں لعنت کا۔ اور ہمیشہ لعنت ہی نہیں کہ یک روچی لعنت اوشتی۔ اے ہمینچو چوگان کنا، اودا عرشا چی اشانی سرا لعنت پیدا کی۔ سمجھتے نا؟ اے ہمینچو مطلب اشیں کہ اے ہر چا اعمالی چاہے بکنا۔ اے توڑی کہ اللہ نامہ اے ذکر کے کنا، اللہ حکم داتگا، اللہ حکم نہ داتگا۔ اللہ چیزی حکم نہ داتا تو آ کار کنے، آ کار بالکل بے مقصد ہے، اور ہچ فائدہ نہیں۔ اللہ کدی گوشتا بارے پیش دار، پمی تی قلمی نسخانی سرا ترا مطلب پیغام رسگائیں۔ اللہ ای احکام ترا پمی قلمی نسخانی سرا مل لگائیں۔ قلمی نسخہ والا احکام تئی کرا معتبر بوتکا، لیکن حقیقت آرا ہچ وزن نیست۔ وعن جندب القصري قال، قال رسول الله صلى الله عليه وسلم، من صلى صلاة الصبح فهو في ذمة الله، فلا يطلبنكم الله من ذمته بشيء، فإنه من يطلبه من ذمته بشيء يدركه ثم يكتب على وجهه في نار جهنم۔ حضرت جندب قصری راوی فرمائنی، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائن، ہر کجا مردما کہ صبح نماز وانت، آ دنیا و آخرت اللہ عہد و اللہ امان، آ اللہ عہد و امان تو کیتی۔ لہذا چو مبیت کہ اللہ تعالی چر شما چی کسیارا ای عہد جستا بکنت۔ چیا کہ اللہ عہد و امان کہ چیزی بی آئی مواخذہ کنگ بیت، تو آئی نتیجہ ای بیت کہ آ پدا پکڑ بیت، آ مردم پدا دین پچیر گران کنگ بی اور جہنم توکا دور دیگ بیت۔ مطلب گپ ایشی حدیث ءِ، ہر کجام مردما کہ صبح فجر نماز وانت، اللہ گوشی، اینو منی عہد توکائیں، منی پناہ توکائیں، منی ذمہ توکائیں۔ لہذا نو مسلمان، آ کہ شریں مسلمان آ، آ کہ ای حدیث سمجھا، آ گڑا نمازی مردمارا کدی بھی ناجائز پریشان نہ کنت، آئی ءَ را زا و بد و رد نہ کنت، آئی ءَ را نرو نہ جنت، آئی ءِ مال ءَ پچ نہ گی، حتیٰ کہ آئی ءِ غیبت ءَ تک نہ کنت، آئی بے آبروئی نہ کنت۔ سمجھتے نا چیا؟ آ زان کہ ای مردم ءَ نماز کتا اللہ ءِ عہد ءِ توکا۔ نو کسی کہ نہ نمازی مردم ءِ پشتا، نمازی مردمے کہ فجر نماز کتا، آئی پشتا غیبت بکن، آئی پشتا بد و ردی بکن، آئی خلاف مخالفتی بکن، یعنی ناجائز۔ یہ نہیں کہ نو نماز یکے کتا نو ہر کس سر ظلم بکن، چونا مفتا خامخا، یعنی ہچ مقصد نے آئی غیبت کنگا ہے، خامخا وسرا وتارا تکلیف تو گر بدیے۔ اللہ ای وڑی مردم مواخذہ کن، ای وڑی مردمارا دین پچیر گران کن، جہنم دور دن کہ تو منی نمازی مردم کہ ما ای عہد و پیمان زرتگت، آ منی پناہ توکا تو ہر تکلیف داتا۔ یعنی چدن چی تو نو اندازہ بجن۔ دنیا مثال بگر، پولیس آرا وردی گورائیں تو آئی بے احترامی کت نہ کنے چیا، ای وردی ترا جستو بی۔ سمجھتے نا؟ فوجی ہمشی وردی مزن عزتی، سمجھتے نا؟ سیولی گدا آئی دگہ ویلیو ای، وردی کہ بی آئی دگہ ویلیو ای۔ وردی توکا تو ہر چیزے بکنے، نو حکومت پورا حرکت کیک۔ چیا گوشی تو وردی احترام نہ کت، نیوی وردی تو احترام نہ کت، فلان ادارہ وردی تو احترام نہ کت۔ آئی کہ فجر نماز کو اللہ وردی، یعنی اللہ جو دین وردی، صبغت اللہ گوشن، صبغت اللہ توکا داخل بوت۔ یعنی آ وردی توکا بوت۔ نو ای وردی والا را اگر تو تکلیف کنے، اللہ ترا دین پچی گران کا جہنم دور کو۔ تو بہرحال ای چیزاں چی باز احتیاط کنگی۔ باقی ایشی کہ مرچی باندا مسلمان ای چیزانی احتیاط یلہ داتا۔ مرچی ہما مردم بزاں ٹپالوکی، ہما مردم بزاں سکیں لیڈری، ہما مردم سکیں دلیری و دیم گوشی و کامیاب انت و سیاسی و باز کامیاب انت کہ دومی را مفت تکلیف بکن، دومی را مفت پریشان بکن، دومی احترام مکن، دومی عزت مکن۔ تو بزاں ای گشی بھائی ٹپالوکی، ای برابر ای۔ آ کہ مطلب عزت و احترام کا گشی ای و ترسوکی مردمی، سمجھتے نا؟ ای و مطلب ایشی کہ وت خوف وتی ترسا گار ای۔ تو بہرحال مرچی مسلمانانی ذہنیت بالکل الگ ای۔ تو مسلمان وتی ذہناں چینج بکناں اور وتار اسلام دائرے توکا بیاراں۔ اسلام دائرہ ہمیشیں کہ اللہ پاک نہ لوٹی کہ کسی کسی را تکلیف بداں۔ نو یک مردمے ذہن آتکاں کہ واجہ تو ہر روز زگری را تکلیف دیگا، ای تکلیف نہیں، ای اللہ حکم ہے۔ اللہ قرآن توکا حکم داتا کہ مطلب ایشی کہ تو رد بکاں مردمے کہ اسلام خلاف رو۔ ای اللہ، ای دین، ای دعوت حصہ ای، سمجھتے نا؟ ای و دعوت حصہ ای۔ ظاہر ہے دعوت توکا آ دیمے مردم ظاہر ہے وش و نبی، صاف ظاہر ہے۔ آ کجا وش بی کہ تو منا چو گوشے۔ لیکن ای دعوت حصہ ای، ثواب توکا رو، ای نیکی توکا لکھگ بو۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم و صحابانی زندگی ہمی چیزے توکا گوست۔ سمجھتے نا؟ زگری گوشاں گوشی اللہ گوشی کافرا را کافر مگو۔ حالانکہ اللہ پاک قرآن توکا فرمانی، قل یا ایھا الکافرون، کافرا را کافر بگوش۔ تاکہ تو کافرا را کافر نہ گوشے، کافر چون زان کہ من کافر یوں؟ کافرا را بگو تو کافر یے، تاکہ آ بزاں من کافر یوں، تاکہ کفرا چی توبہ بکن۔ سمجھتے نا؟ اگر زگری کافر نہیں، گڑا اشی مطلب اشی کہ ما برواں کوہ مراد سرا سجدہ بکناں جائز ہے۔ گڑا مطلب ہمی بو۔ مطلب ہمی بو کہ ما برواں اودا چوگان بکناں، ای جائز ہے۔ گڑا مطلب ہمی بو کہ زگری دستکوش حلال ہے، زگری گو نکاح حلال ہے۔ گڑا مطلب ہمی بو کہ ای ہرچی کنگایا، یعنی کلمہ توکا وتی تبدیلی آورتا ما بکناں گو تو نعوذ باللہ حلال ہے۔ گڑا چو نہیں، نہیں۔ تو مقصد اشی ترا گوشگی ہے تاکہ آ مسلمان بی نہ بی، لیکن کم از کم تئی مسلمان و سمجھی کہ ما راہ رد مبی۔ منا یاد ہے گپ ایشی چی بعد بیان اختتام کی، لمبا شکم گپ۔ دیریں گپے، منا ہما روچا چی دلا سک درد بوت۔ زیادہ درد منا ہما روچا چی بوت۔ یک مسلمانے انچو ما عیدی روچا نوک، یعنی ہما شروعات گپاں۔ شروع شروع آ ہمودا عیدی ما واز کتگا، گڑا ما ہمے عیدی مسئلہ مسائل آں بیان کت۔ گڑا ہمے گپ بھی من جت کہ مطلب زگری دستکوش حرام۔ تو یک مردی نمازا چی بعد ات منی کرا، باز من چارے اشیا گریتگ و چمانی ارس وغیرہ۔ گوشی واجہ ما و زندگی بھر ہمے زگری مئے ہمسایگاں، ما ہمیشانا پرماتہ کہ مئے پسا بکش۔ مئے مہمان کایاں بھی ما ہمیشاں پرماتہ کہ ما وت کشگ نزاناں۔ بلے ما اشانا پرماتا کہ شما بسم اللہ اللہ اکبر بکنے بکشے۔ بچار یک مسلمان یارا دین مسئلہ معلوم ہے۔ یک مسلمانی وتی قربانی خراب کنگ۔ یک مسلمانی وتی مطلب اشیں کہ مہمانانا حرام وارینگا۔ چیا مسئلہ معلوم ہے۔ نو مسئلہ کہ معلوم باں گڑا تو اے چیزاں چی بچے۔ ما چوش کتا کراچی آ بازیں انچی مردم ہستا مسلمان آنی نکاح گوں زگری آ بوتگ۔ اور انچی مطلب اشیں کہ آنی لوگانی توکا زگری و مسلمان مکس آں چو نکاح کتگاں۔ گڑا ای تو صاف ظاہر ایشانا مسئلہ معلوم نہیں۔ ایشانا کہ مسئلہ معلوم بوتے ایشاں چون ای بلائیں غلطی کت۔ ایشاں چون ای بلائیں حرکت کت۔ جبکہ تو گوشگائے لا الہ الا اللہ محمد رسول اللہ، آ گوشی لا الہ الا اللہ نور پاک، نور محمد، مہدی رسول اللہ، چچو فرق بوت تئی و آئی توکا؟ نو مرچاں وتی گپے چیر دے خاطر گوشی نا، لا الہ الا اللہ ملک الحق المبین، محمد رسول اللہ صادق الوعد الامین۔ گڑا تو کجا کنے معراج نامہ؟ کجا کنے وتی ذکر وحدتا، تفسیر ذکر وحدتا، کجا کنے وتی مطلب اشی کہ سفر نامہ مہدیہ تو کجا کنے؟ میں زگری ہوں، یہ کتاباں تو کجا کنے؟ اگر نہیں سجے کتاباں بس تو یعنی نہ منے وتی کوہنے مردم ہرچی کتا نہ منے۔ یاد بدار تئی جندے زگری بھی چیز راضی نہ با۔ تو زگریاں نہ بو کہ میں کلمہ نو آئندہ بس لا الہ محمد رسول اللہ تو بچار کو۔ ہمیں راضی نہ با۔ چہ ایشان زندگی بھر گشتا لا الہ الا اللہ، نور پاک، نور محمد، نو تو ایشی چی کہ نور پاک پچ گرے، یہ شکے تو کا پتہ مبتلا بھی واقعی مار شما رد داتا۔ تئی واسطہ ناممکن ہے کہ تو بگوشے کہ من نور پاک ختم کی۔ نور پاک نو شمے سرا لچتا۔ سمجھتے نا؟ ہر وڑا شمارا ایشی تنچتا۔ جب تک کہ تو اشرا چوتا پہ زور نہ گیشینے۔ پہ زور بگیشین، بیا کلمہ بوان، نماز شروع کا، نو تی جان چھٹی۔ خدائے قسم، رب کعبہ قسم، ہچ نور پاک نیست اللہ عرشا کہ آئی کرا نشتا۔ قسم پہ خدا ہچبر قیامت آ نور پاک نیتے تو نگندے کہ نور پاک نہ چوشی چیزی ہستے۔ سمجھتے نا؟ خامخا وتر دوکہ تو کا مکان، خامخا وتی زندگی برباد مکان، گو تو منی براتی نصیحت و وصیت خدا را وڑ مکان۔ دعا بکن کہ اللہ پاک مارا شمارا ہدایت بدن تو میں زگری برادری را اللہ ہدایت بدن۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان. یا اللہ، یا پروردگار، ہمیں زگری برادری ءَ ہدایت نصیب فرما۔ یا اللہ، ما ہم زانا، وت ہم زانا کہ ما چور رہا۔ یا اللہ، تو اشانا، یا اللہ، ہدایت نصیب فرما۔ یا اللہ، اشانا راہ حق کے توفیق عطا بفرما۔ یا اللہ، مدارس آباد کامیاب بفرما۔ یا اللہ، میں بھائی عبید اللہ جان، بھائی عبداللطیف جان شاہ کامیاب بفرما۔ یا اللہ، بھائی صادق رحیم بلیدئی، بھائی عبداللہ ایرانی، حاجی حبیب، نعمت اللہ واجداد، محمد آصف شاہ کامیاب آباد بفرما۔ یا اللہ، بھائی عبدالخالق ار شفا نصیب بفرما۔ یا اللہ، حاجی رحیم بخش کی مات مغفرت بفرما۔ یا اللہ، میں مخیر حضراتانا دن دگنی، رات چگنی ترقی نصیب بفرما۔ یا اللہ، آنا مالا مال بفرما۔ چاریں طرف اچ یا اللہ، آنی واسطہ عزت و احترام۔ یا اللہ، چاریں طرف آنی واسطہ یا اللہ، مال و اموال آنی یا اللہ انبار بفرما۔ یا اللہ، دنیا و آخرت آن کامیاب بفرما۔ آنی جملہ پریشانیاں دور بفرما۔ آنی چک و نماسگاں آباد و کامیاب بفرما۔ یا اللہ، یا پروردگارا، قبر و آخرت، یا اللہ، درساں، یا اللہ، کامیابش بفرما۔ یا اللہ، صراط مستقیم سر، یا اللہ، زندگی عطا بفرما۔ یا اللہ، یا پروردگارا، میں دعا قبول و منظور بفرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ وصحبہ اجمعین برحمتک۔